jamaa cabari aan kula kulmay Addis Ababa dulka dadka cawaamku ay ku nool yihiin bay ku baxeen xilli markaa roobku uu ku yar yahay waa dad xoolo dhaqato oo beeraha fashaan beerahana way fashaan xoolahana way dhaqdaan jamaacadii markaa way dhex socdeen oo waxna waa ka soo islaamaan intooda badan ama islaamaan dhinac kalena gaaladan qoladan gaalada munasariinta ayaa dhex socoto iyaguna way gaalayaan laakiin islaamkay u badan yihiin ay jecel yihiin mooyaane gaalada ma jecla baa la yidhi waa qabaa'il dhan oo itoobiya ku dhex nool yihiin marka waxaan ku dhacnay buu yidhi in jamaacadda la socdo iga waramayay xilli ay ma aragtaan beerihiina ay ka engegeen xoolihiina ay abaartu ka dhammaysay dadna markaasay isku yimaadeen buu yidhi halkay markaa isku yimaadeen baan annakuna aan annagoo aqdaama ayaan dhex soconaa buu yidhi markaasaan halkii baan kala qayb galnay buu yidhi markaa isku imaadkoogii odayaal aada u da'waaweyn oo markay dhibaata ay qabsato soo saaraan ayay soo saareen baa la yidhi odayaal duqa ah oo waaweyn aada u waaweyn bay soo qaadeen waa la keenay meel keliya yimaadeen markaas isku way iska qabsadeen markaa gacmaha saasay isku qabsadeen halkan sanduuqyo ayaa la hortooda sanduuqyo sanduuqyadii baa la furay harga laga soo saaray hargo hargihii baa markaa dhulka la dhigay buro lagu waray buu waa dad dhowr kun oo qof ku dhow ka warrama dumar iyo rag wada qaaqaawan cawaam markaasay gacmaanteys qabsadeen bay iska ooyeen buu ilintii ka daadanaysay ishooda markay hargihii ay qoysay ilaahay roobkii buu siiyey ونحن نراه من قريب بود انا كنا ميل ايكا ان كفوغين بان جوغنا لكن وان ايغي نابود الله سعونا الدعوان اينا مارك الروب كي اودا ايبا اسكا فرحين وانا قاويهين حتى در مسيطان قولادان هدي وقف كردين تو لما دوغو كوا كلاو هديان وكوا كلا اسكا عونا markay roobkii ay heleen iyo farfarxeen ayaa markaa annakana noo yeedhan oo malab iyo waxbay na siiyeen buu yidhi caano markaasaa odayaashii ugu daada weynaa baan markaa la fadhiisanay oo la noo yeedhay oo meeshii ay ku cuntaynayeen markaasaan odaygii baan ugu yidhi annaku muslimiin islaamkaan jecel lahay buu yidhi islaamka aakhirkana waan islaami doonaa buu nagu yidhi markaasaa ku nidhi sanduuqyadii hargaha aad ka soo saarteen ee hargihii aad ku xarayseen eed ku xidheen hargahan maxaa ku jira bal noo sheega waa maxay xikmadda markaa oday baa amar bixiyo wuxuu yidhi sanduuqaa fura waa la furay hargihii baa lasoo qaaday waaba hargihii xaggan markaa qalibkay markaa u rognaayeen waa la rogay waxaaba ku qoranba aayada qur-aana maxaa ku qoran aayada qur-aana markaasay ku leeyihin abaar markay nagu dhacdo ee xooluhu naga dhammaadaan ee beeruhu naga baaba'aan halka u dambaysa markay naga gaadhaa sanduuqaabaa soo saarnaa hargahaabaan ka soo saarnaa waa la goglaa waa lagu dul baroortaa waa la ooyaa ilintu markay ku dhacdo hariga ilaahay roobka waa nasiiyaa bay yidhahdeen hariganoo maxaa kugu qoran qur-aan aayada qur-aan ay ku qoran baa waaba kala furnayba waaba aayada qur-aanaba ina fataxnaa laka fatxan mubiina iyo aayada qur-aana wahuwa aladii yunazilu lgaysa min bacdi maa qanatu ila aakhir alaayaat aayaadkaasaan ka akhrinay buu markaasaa ku nidhi dee aayadahan qur-aankan waa carabi waa qur-aankii nebi maxamed ku soo degay markaasay idhahdeen kunna waan ahayn muslim waana noqon doonaa aakhiru zamaanka hadduu alla yidhahdo oo weliba ajdaadayadu waxay nagula talin jireen ee nooga tegeen dardaaran dad baa xaggaa bariga cideed ka soo baxay niiga iman doona diinta iniila yimaadaan waa diintii ajdaadiinne diintooda qaata markaa dadkii bariga weli nooma iman bay yidhahdeen barigu markaa waayo waa inaka weyaan waa ree bariga ahlo sharqo waa inaka mila iyaka xaggan iyaku galbeed bay naga xigaa inakuna bari baan ka xignaa
markay dadkan barigu ay dacwada la dhaqaaqaan ee risaalada ummada la dhaxmaraan ummadu iska soo noqon ilaahay baa soo celin insha Allah dhahada marka indiraas wuxuu dhacayaa hadii dacwada laga waayo ummada ummadu diinteeda way ka tagi marka diinteedii ilaahay ugu talagalay inay ku dhaqanto oo diinteeda ku amal fashana way loobay ummadu markaas marka bini aadanka laba shay buu leeyahay waxna waa hadaf hadaf nololeedka ilaahay uu abuurtay maqsad waxna waa daruuro weeyaan daruuro waa maxay daruuradu waa wax mar walba inta badan aanan loo baahnayn loona baahan yahay lagana maarmi karin aqal qofku inuu yeeshaa waa min daruuriyaat xaas inuu yeeshaa waa min daruuriyaat awlaad inuu yeeshaa waa min daruuriyaat كسب حلال قفل وكشغي ومن الضروريات لكن هدف كي نرش الله قالها ماها انتاس هدف نرولتك وحويان وإلهي تبارك وتعالى معرفة ديس اللي هيكو أبوري هيكو جرسيي نرش هذا هيستكو قد يقي واحد هيستنكو سيي وحكام غاني أدوك أتباني سنة مرول بأكتي سعي اللان الله قرش ديسا يطاع ديسا يبري ديسا يعباد ديسا وهدف كنو رشا هذا اللقاء لها ويان إنا شقيسة تاء أبضي الرير آدي لتانا وضروريات وضروريات الحياة هدف هدف كنا نعمتو ودر حلتد وقات ساحتد وقات شغتكتد وقات دشد او علمها ادكرشد او علمها ادوحبرتد هدفك ما هو ضروريات الحياة هدفك وحويا ان ادقو ادنقوط ادون الهي ان ادمحي نقوط ادون الهي ماشا ادون تجوب دباقاد ادون تي امدى كميدا كغد حجر وان ادنقوط ادون الهي وضو فهمتا وحن ادونك الدولي علي الهي نسيي وحو الهي نوسيي للاختبار دين تنا إلى هاي وحوي نوسيي لسعادة الدنيا والآخرة إن هذا دونك كل بانتو آخرنا أت كل بانتو وح أصوب ودين أما أولاد هذا يا إسلام هذا يا ريركة كذا لا تي يا كسب جاك حلاشة يو وح سوى ضروريات الحياة أقل قروح بدن بالله دسي أقل كبلا مسؤول هذا نقطة ملا جلايا ماي أقل قصد قروح بدر هذو مسؤول أوصل لهين عند دقي ميسو مسؤول شنو ماشاء الله نحج فنا ما هنا وامل لا استعمال مرك قفك حاجة وقبض عند الحاجة وما لا استعمال بس لقو مرة حتى قفك مسؤول أكون دح راجع محل إذا ذا وركن جني بكون جري جنك هلا قصاره مسؤول شو كم صباح وطبعا عدد لقو يقان هذا تكلم سجله مسؤول شو كوي كور راجع dadku haday adduunyada maanta ku raagan shaqadeeda waa deewa duco u baahan yihiin marka cilaaj baa u baahan yihiin sida qofka labsigu jinku taabta loo cilaajinayo ee quraanka lagu akhrinayo ee maaragtan ee ducooyinka nabiga kaleey salaatu salaam lagu cilaajinayo ayaa loo baahan yahay ka daliga qofka adduunyadu ay naga qaadato in la cilaajiyo qofkaas u baahan yahay laana daruuradii buu ka dhigtay maqsad marka daruura waa maxay waa waxa marna waa hadii loo baahdana waa la isticmaalaa hadaan loo baahna lama isticmaali karo mar waa loo baahda mar looma baahdo musqusha marka loo baahda la gala marka loo baahna la gali maayo iska xidhnaan cuntadana marka loo baahda la cunaa hadaan loo baahna aqalka iska ooli lama cuni maayo biyaha marka la ooma la cabaa marka loo baahna la cabi maayo wala iska dayn urdadu waa daruuriyad ka daliga marka la jiifta marka loo baahdo hadaan loo baahana xanuun baa laga qaadi hadaan maanta oo iska jiifto bilaa maqsad xanuun baad ka qaadi ba lidalika ragii aarifinta haya ilaahay yaqaan waxay oran jireen akluhum faqa wa nawmuhum ghalaba wa kalamuhum darura bi oran jireen al aarifina billah ragii ilaahay yaqaanay ee waqtiga qiimihiisa yaqaan waxay oran jireen cunto cunkoogu waa baahi weeyaan markay u baahdaan ay gaajoodaan bay cuntada cunayeen hurdadooduna waa goorma waa markay rido
مركي ردي دالان اسكا دعين إما كانوا جيف كما إنك رادين من سيدة أنا راد سهور دادو يا إنك رادين عقول يا وار ساعات بانقل قلنا يا يور ديما فهي سوا حق محاد واب ما تودن بذور دو شرا ذور دو حبان هرا ذور دي ماذا أعمال قبطة بعدو رقنا سيدة حبان نسرا دو قلت تاقنايين مال نودن الكتب الدين برشد دي عبادة أيو فررين أي نفتو دو أي كل كي هور دادو غالب كنو قطس كدو لعان كلام جوجل ضرورة أيها ضرورة إسكا ما حد ينون يمكن كده تجينا واسكا حل يناون تقول ما أنت واسكا حل يا المقاعد أساس كفرنسا صومالي وما أنت ونبش شاكين وما يدري هذا الكعب حين ونعمة قوة بكعب حيسا دايما شد وقوة كعب حيسا مقال كوا قوة كعب حيسا سعد كوا قوة كعب حيسا دلني يرنمد وقوة كعب حيسا وصلنا وصلنا قنين ما القف قد دادين يا بليد وحك إسراف بدن قفك النعمة إلى هاي أوصي نعمة الجسمانية إلى هاي أوصي قفك ملايعن كوب حناية أيا كم مصرف سن لعكت لا دادية وح كد بعث بدن ومدة وقد بعث بدن بليدي وقت يقول لقول عيارة نعمة الجسمانية إلى هاي نسيي أو أن مال أن مشي ذي هاي نكوب حنا تاس ضياع لذلك النبي عليه الصلاه والسلام وكيلها لا تكثر الكلام بغير ذكر الله حبت سنين ابو نبي يقول هذا الكي هذا الكي الله يحسكي سكب احسن ابو نبي يقول حبت سنين محايا لي فان كثره الكلام بغير ذكر الله قسوه للقلب وان ابعد الناس من الله القلب القاسي حديث معني سوها هذا الكي الله يحسكي سكب احسن ابو نبي يقول هي حبت سنين هذا الضروريات كضرورة هذا الك أنتوا ضرورة ذا أمبر الله استعمالها بس أما ذكرك إلهي والله بتصدى سجى إن بتصدى الله وأمري قرآن آخرس كإن بتصدى الله وأمري استغفارت إن بتصدى الله وأمري صلوات النبي عليه الصلاة والسلام إن بتصدى الله وأمري دين تدل كي إن بتصدى الله وأمري فاستبقوا الخيرات خير كأسوك الله بديه بلي خيرك الله سوك الله بديو لكن هذا الضروريات كا قدر الضرورة إلا استعمالها لو بحيها حايا هذا الكاسكا ما أنت تدكو عمال أنت إلا فرستان أي دوريا ميان والنعمد إياك جلك وذكب حيسا ونديب دم وقصة ونقنين ولبا نعمد دا وحي كب حدين مالك قيامه والله قابل برندو نغفك سادرتيد بي اورن جيرين رغي صالحين تا اها ور هذا الكوغ وا ضروره او اسكما هادلانو ضروره عامر بن عبد القيس با لغو ري نيم با كودي جوكس مركا سو عدعد اي جوجانا كو جوكسدي ان بريغا ساعات دت كوما هيسن ها لو حسابتمي عدعد عدعد اي كو سوتي اني كان عدعد اي جوجي بو ما جوجين كرتا مايا ديما جوكسن كاري بو وقت با كو سودا سلاما إنه كان ما أنت واحد نجمر إسا إنه دتك إرادة وقتك ما أنت ينتهي وصول الله وقتك ما لا وقتك جينا وقرن ما نبوا مديري صلاحية دي نعمة دي لا هي أمد أوصية أمد أمرك خير كو استعمالي ويدي شيطان بأمرك كفايدست مقاعد بوفري مجالس تقاد كا ودن كا كوسي بدن هسا وقاد كي با ميل ول با يم كيال اضياع قاد كا بري غور اينو غور كونفرنس كا وبد كا سهلن ايدين حدا وا با سي وا كو تلح تكتين با يم كيو وقت كي با يو عنيا دقاله يبو عنيا عافمات كي بو عنيا عبادته يبو عنيا شرفته قف كو داوعيا شنت أي شريعة مقاصد الشريعة علماء الولادان أيو دعوعيا نقاله بكا دعوعيا وقت جاكي بو دعوعيا عفمات كي بو دعوعيا عبادة هذه الدين تادي بو دعوعيا عرض يقف كل هانا ودعوعيا وقت جا هل كان انتي كل سود دلابة انك ما انت انك مريسا
رجنا ما ركتنا وحيلا هاي العدد ده يسوع يقص عطاء عدد ما يجوا جن كرتا عدد سادو جو جن كرينين أنا ما جوك سن كرو لأن أوقات ده يدورن بمعنى وبمر وبمرمج وقت والصلاة وقت والقرآن وقت والدعوة وقت والتعليم وقت والله بري وقت والنصص وقت وأخذ أديق ومد الله أديق أيو سادرت النعمة دن هذا الكوا النعمة دن نجاب حيس وهذا الكوا النعمة وكاب حيا ما قال الكوا النعمة وكاب حيا ويرانا يا أفكم مركو الله بتنجير هي مركو اللي حدن جرنا غضو أرجع اسم اسمك قوة به ماي هذا الجيس اسمك قوة ما سعد جيس اسمك قوة ما مركن النعمة دو أنت يرتحي بالله إلى ليا حفظت الله في صغري فحفظ الله في كبري بوي نصالحين تكمد ايا عمري سبا الهي وبركيه مرقاسا لقول واديك الدقاق لا محاد عمتان لقول نوشيك وعلي يرانتا يديبان الهي ايا النعمة دي يرانتا ايا الهي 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 بولانيك بمعنى دل يرنمتا يديبان الى الشدي وطاعد الهي منكو الى الشدي وانانتا يدينا ان الهي بأي الهي بولي مرقاس يرانتا إذا مركان إلهي أمر جسآن إلى ليي إيش أوامر بيله ده هاي أوامر تيشان إلى ليي دكتو مقالك أوامر بوليا مقالك أوامر تسيبان إلى ليي دلني يرنم دي وقتك ونعمة إلهي نسي وان إلى الشدي ما دام يرانتا إذا إلهي عز وجل أمر جسآن إلى الشدي أن مركان وين هذا إلهي بنعمة دي إلى ليي بولي مركز مركز ضرورة وين فهمنا ضرورة الحياة عنتا إن لعنا ماها هدف وضرورة ويان بيها إن لعبا ماها ضرورة وهدف وضرورة ويان هدف ماها عنتا دا أدونك هداد ما أنتوردن عنتا دول فرداد عنتا واتكل لمن هداد ما أنتوردن بيها أدود بيها سواتكل بكون واتكل لمن ما أنتوردن هداد جيفتي عاور هداد جيفتي وحلقا يابا جيف كابدا إن حنونات كقابد عندنا الدنيا دوا عينكاس، لكن عندنا الآخرة دو لقمة بكوضة. شراب كجنة دحدي ده لقوا عبا لقمة بكوضة. هذا الكجنة دحدي ده لقوا هلا لقمة بكوضة. أرض كجنة دحدي ده لقوا أرض لقمة ده لقمة نو بكوضة. لأن واحد وحجر بن آدم قال دون كدو شيء ده محددا. آخر مرة المؤمنين في الجنة أي قلنا تحديد كإله وكقضاء يك أدونك دون شيء ده أنت عنك قوة محدود قياس بعلاش ولا ده وح أنت قياسه إن كبدنا هذو قفكم عنا وكبكون أعبك قياس بوليا أنت أي كبدنا هذا عبت واتكبكون جيفك قياس بوليا أنت أي كبدنا هذا جيفت واتكو حنوسن هذا الكو قياس بوليا قياس هذيل الله في هذيك كنا وعمي صعدك والله مد وحا حددان ودان تحديد يادون قدوش هذا اللغو سميي مؤمن كماركو الجنة قال إلهي وحا وكدك يا مطلق مؤمن كماركو الجنة بحيث يمسو نولانا يا ولي يمسو كان نولان جنة دحديد مدمان ايان مبكون ايان مقبوب ايان مجيفان ايان جنة مجرد هذه مرلا قال هرد مجرد لأن هرد ده أدون كمحاكيني تعب كمالك تكسو قاربا إلهي كأجزو ليا أما مؤمنين تجنة ده نحن ده ما بدال أيام وحيكو تبعان أركم أيام لا يمسهم فيها النصب وما هم منها بمخرجين بإلهي أهل الجنة جنة ده نحن ده إلهي بأكو الرمى يولي جنة ده نحن ده وح تعب وحب يراتي تعب كأن أركم أيام جنة ده نكو كبح أيام ما هم بإلهي الله ينقلق كواس dowlad shii si waa mutlaq wala furay ma ba dhiman aya leeyd hurda ma ba jirtaa leeyd ma saxanayo qof iska soo jeedo nool ka warama iska noolan ma dhiman ma saxanayo iska cunay cunto waligi jannada dhexdeed cuntada jannadu cunay ku bukoon maayo جنة ده حديده وعبي وحوضان وعبي أحبكون نغن مايو أنهار دم بامر يسوس تيس
توك سعودا أو خمري أو عبي وحمن نغن مايو توك عانو عبي أو سكان وحمن نغن مايو توك ملابا هور مري أو كعبي وحمن نغن مايو توك بيا يا هور سعودا أو كقادان يا وحمن نغن مايو أما دونك دو جيدا داتكو ملابا كو يجعليهين لكن نسكولو ملابا ما عبي كرتا ما عبي كريس لتر عانا بدا ما كريس مشكلة بريس سمعوني يا كريس تتقدم كدوش هذا أسوأ على الله والله كلا بتصدي حاجة العقور رنتا لكن عن تعنك واسكو قياس وما نحي ولي بروح على جاي بقوة فقراء دوني كان عن تعن بديه كوي كويدة كوا هيستا بدأ بوك تاجر انتو تاجر كان نغنو هنتده هلين فقير بوها مسكين وحول ما اسكو عناي مر بأقرح ذا التجارة دي سيري دون بإله وبركي مر اللي مر كي تجارة ده أقرح ذا العقد أبضتي حنو بكو بلا ميسجي مر كاسا كل مر اختار بوتاك مر كاسا يولي ورما مر كان هلو بيك حرم يا ابو يولي اختار كي ماكو يولي هلو بكي اسكدا ومرق اسكدا وباستاد اسكدا ومعان بالله معان كي اسكدا ووحن كلا اسكدا ووحن كلا اسكدا وعلي أنت مركان حولها عنن هاي السن وحنونا مقابين بيقول وحنونا محولها لا سعدان بيقول لا هو عادل ضدك مال قبيلنا ضاي ضدك فقراء ضاي متقعف ما تبغى بالشيء ما ينات فقير نقطات جعشة مسينة مال قبيلنا نقطات عجيب من هذا سد مصلحة دين وياي كوجر تينو كمان نقان إلى هاي قان إلهي دادكو إن أسكو ديبانا أوديار ماها سيدا مسلا حد داد عديقا كجر تمالا يقانا مثل ربي إيكو أمور دادكو إلهي إن أكو كالسونا دان أسكو ديبانا أوديار ماها حق الله سعود أمركا وابا أجي دابا ودارك إسابا نمبا نيكو كهان تير يهي أيو كعاف ماد بدن يهي نمبا نيكو كجبرون يهينا وكعاف ماد ليتا وكول البدن يحي وكول بهار بدن يحي وكعب سي بدن يحي يا عب سي بدن وريا عب سي بدن منك جابك أبو حمس مسكين كفقير كعشان هيسن كوا جابك حقا وكو جرى بعب سي بدن مر والبا مسكين ميا يقول لها هذا هو سكاي مدبو لها هذا سعوني هذا جوغنا با مر قرام ماشا سلع با كو جوغنا إلا وخاتمة دنو حقا جوغ مسكين كدو حيسن ما بعب سونا يبا